عزیزان گرامی، مروچی منی موضوع حج متعلقہ انت، چیا کہ انو اعلان بوتا حج۔ تو حج اعلان بوتا، بایدیں ہر مسلمان معلوم ببیت کہ 18 نومبر چی 3 دسمبر تک حج فارم جمع بنت۔ 6 دسمبر پدا قراندازی بیت۔ تو دراصل ہمیں موقع بایدیں مردمان اطلاع برسی یا نہ شوق برسی تاکہ آ فارم جمع بکناں۔ تو اکثر ما چارتا ما حج موقع، ما ذی الحجہ ما حج فضیلت وغیرہ بیان با۔ باز آ ٹیما شوق ہم پاد کیتی، بلے چونکہ آ ٹیم با نو روگ و نہ بیت۔ تو حج ای ٹیم با بیان کنگ کہ مخلوقار اگر کسی آرا شوق است، آرا رغبت ملیت، کسی آرا شوق یعنی کہ آئی آرا نصیب بیت، تو آ کوششی کنت اور انشاءاللہ وتی حجا روت انت۔ تو چچکی بلائیں فائدہ کہ یک مردمی، یک مسلمانی آرا حج نصیب بیت۔ تو بہرحال ہر کسارا کہ اللہ پاکا گنجائش داتا، ضرور بضرور آ ای کارا وتی تاخیر مکننت۔ حج انچیں یک فرضے کہ اسلام جو پلر آں، بنیاد آں، آئی توکا شامل ہے۔ یہ گپا یاد بدارت کہ بنی الاسلام علی خمس، اسلام جو بنیاد انت، جو آئی تعمیرات انت، آ قائم انت پنچ بنیاد سرا، پنچ ستون سرا، پنچ پلر و منگانی سرا۔ تو آنی توکا یک پلری حج انت، یعنی حج فرض انت۔ زندگی توکا یک بری حج کنگ فرض انت۔ تو اگر یک مردمی آرا حج گنجائش ببیت تو آ تاخیر بکن، دیمے سالا، دیمے سالا، دیمے سالا، یہاں تک کہ پدا حج جند مکنت، تو یہ سکیں بلائیں گناہی۔ اور مروچی انشاءاللہ یہ واضح توکا مارا شمارا بخوبی اندازہ بیت کہ چچکیں بلائیں آئی واسطہ وبالے کہ یک مردمی آرا گنجائش ببیت تو اشیا چی باوجود حج مکنت۔ تو بہرحال ہر مسلمان کہ آرا نیست بھی آئی بایدیں خواہش ببی کہ اللہ تو منا دات، منا کدی بھی موقع رست، من ضرور حج کئی۔ و پدا کہ اللہ موقع بدنت، بایدیں اولی فکر وتی حج بکنت۔ بایدیں کہ حج بارہ مردم فکرمند ببیت۔ سبحان اللہ، رب کائنات فرمائنیت، وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ اللہ وتی حق شرا شمار کت۔ اللہ گوشی، او بندہاں، یک حقی من ہم داری۔ شمئے سرا یہ حقیں چیز، وللہ علی الناس حج البیت۔ تو یعنی بیت اللہ حج یہ حق انت، بندہ اللہ حق ادا بکنت۔ اللہ مئے شمئے سرا فرض کتا۔ لہذا ہر انسان بایدیں خواہش ببیت کہ من بریں حجا، اللہ نیمگا من بریں سفر بکیں، اللہ حکم سرا من عمل بکیں۔ کسی ار کہ اللہ پاک فرمائنی گنجائش است، ہر انسانی کہ آرا گنجائش است، آئی سرا فرض انت کہ حج بکنت۔ و اگر کسی ناشکری کنت، کسی کہ حج نہ کنت، کسی کہ انکار کنت، کسی کہ آئی آرا نہ کنت، ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ گڑا اللہ بے پرواہ انت دوئیں جہان مردمان چی، اللہ را کسی گڑا پرواہ نیست۔ اگر کسی ناشکری کو، ادا کفر مطلب ناشکری چی، یعنی حج زر است تو حج نہ کو، کسی را گنجائش است تو آئی حج نہ کت۔ اللہ گوشی، ما ہم بے پرواہیں ذاتی ہوں، منا کسی پرواہ نیست۔ لہذا ای منی و تئی ضرورت انت، منی و تئی حاجت انت۔ اللہ منی تئی سرا فرض کتا، لیکن اشی فائدہ منی تئی واسطہ انت۔ لہذا او عزیزاں، آ زرے کہ من تو دگہ دنیا باریں کجا کجا بباد دیاں، بعض مردمان دنیا جاگہ زمین استاں، پدا بھی وتی زراں بند کناں، زمین زوراں، جائیداد زوراں، مستقبل و چکانی فکر انتی، آرا وتی آئندہ مستقبل فکر انت۔ سمجھتے نا، وتی چکانی آئندہ فکر انتی، حالانکہ ضرورت چی زیادہ زرتا ایری کتا، انگا حجا نہ رو۔ چکانی فکر، چکانی غم، مستقبل غم۔ تو چی شئی مردم قیامت تا اللہ دستا کپی، اللہ شر یلہ دنت؟ اللہ شر جست نہ کن کہ من ترا گنجائش داتگا تو پرچا حج نہ کت؟ من ترا را گنجائش داتگا تو پرچا حجا نہ شتے؟ ضرور شر جست بیت۔ ضرور اللہ پاک وتی سوال مردمار جست کنت۔ اللہ پاک حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام آرا، وقتی کہ حضرت ابراہیم علیہ السلام آ بیت اللہ بنیادانا کشت و برابر کت، بیت اللہ را تیار کت، اللہ پاک فرمائند، "وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ"، نو اعلان کا مردمان حج بارہ بگوش، لکھ اب کوہ سرا اعلان کا۔ تو ابراہیم علیہ الصلوۃ والسلام آرا اللہ پاک اعلان حکم دا، جبکہ ادا مردم کس نیستت۔ انسانیت نیست ات۔ او ابراہیم، تو حج اعلان بکن، یأتوک رجالا وعلی کل ضامر یأتین من کل فج عمیق۔ پیدل مخلوق کاینت، اشتران لاگر کنن کاینت، دور دراز سفر کنن کاینت، دنیا سواریاں بدل کنن کاینت، دنیا نول و باڑا دینت کاینت، بلائیں بلائیں راہاں برنت کاینت، بس تو اعلان کن۔ اعلان کا مردمان حج واسطہ۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنیت، لما فرغ ابراہیم من بناء البیت، وقتی کہ حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ را بنائینت، وت و اسماعیل تیارش کو بیت اللہ را، بیت اللہ تعمیر وقتی کہ مکمل اش کت، قال رب قد فرغت، گوشتی اللہ من وتی کار مکمل کو، بیت اللہ را من تعمیر کو، بیت اللہ بنیاد من درگینتت کو، آرا من برابر کت، یا اللہ من چری کارا فارغ بوتوں۔ تو اللہ پاک فرمائنت، فقال اذن فی الناس بالحج، اعلان بکن، اذن بانگ بدے، توار بکن، گوانک بجن مردمان حج واسطہ، مردمان توار بکن، حج واسطہ اعلان بکن۔ قال رب ما یبلغ صوتی، گوشتی اللہ منی آواز چہ کجا تک روت؟ منی آواز چچکا تک سر بیت؟ منی آواز چہ کئی گوشا کپیت؟ چون منی آواز انچو سر بیت کہ ادا من کس نہ گندی، ادا من کس نہ گندگا و منی دیما کس نیست۔ تو اللہ پاک فرمائنت، قال اذن وعلی البلاغ، ابراہیم توار جنگ تئی کار، بانگ دیگ تئی کار، گوانک جنگ تئی کار، اشانی توار جنگ تئی کار و تئی آواز اشان تک سر کنگ منی کار۔ تو اللہ پاک حضرت ابراہیم علیہ السلام فرمائیں، تو وتی آواز بلند کن، وتی آواز اشان سنائیں۔ تو حضرت ابراہیم علیہ السلام فرمائیں، وقال رب کیف اقول، اللہ من چی بگوشی؟ ہما الفاظ ہم بھی منا سوج بدے، ہما لفظ ہم منا بگوش، من چی سوج بدیں؟ قال قل، ابراہیم علیہ السلام را گوشگ بوت، تو بگوش، یا ایھا الناس، او مردماں، کتب علیکم الحج، حج شمئے سرا فرض انت، حج شمئے سرا فرض کنگ بوتا۔ او مردماں، حج آرا شمئے سرا فرض کنگ بوتا۔ نو یہ حج کہ شمئے سرا فرض انت، حج البیت العقیق، حج البیت العتیق، یہ جو اللہ لوگ انت، یہ اللہ قدیمی لوگ انت، یہ اللہ پرانے جو لوگ انت، یہ ساری حضرت آدم علیہ السلام دنیا آگا چی ساری چی وجود بوتا۔ لہذا ای لوگ نیمگا بگوش، شمئے سرا فرض بیا ای لوگا۔ فسمعه من بین السماء والارض، یہ آسمان و زمین درمیان درسیں جاگہ ابراہیم آواز شنگ کنگ بوت۔ حضرت ابراہیم علیہ السلام آواز درسیں جاگہ شت۔ الا انهم یجیئون من اقصی الارض یلبون، تی آواز ہر جاگہ سر بی، مخلوقات تلبیہ وانان با کایاں تی حج نیمگا، تی آواز نیمگا، تی پکار نیمگا، مردم تلبیہ وانان کنان کایاں تی، تو بس صرف آواز بجن۔ تو حضرت ابراہیم علیہ السلام آواز آرا رب کائنات زندگ و مردگ تک سر کت، آ کہ آ ٹیما نبوتگا، آنی روحان تک اللہ پاک آواز آنی گوشن تک، آنی روحان تک اشکت۔ ہما روح ارواحان تک اشکت۔ نو ہر کجام روحا، ہر کجام ارواحاں یک بری لبیک کت، یک بری حج کن، 10 برا، 10 رندا، ہمینچو رندا کہ یکے لبیک کت، ہمینچو رندا رو حج۔ تو روحاں یکی، ہر انسان، کل مولود یولد علی الفطرہ، انسان جو مولود انت، انسانیت ہر اسلام والا چک، ہر ننڈکی چک فطرت ءِ سرا پیداک بیت۔ نوں رندا پدا آ برباد بیت، رندا پدا غلطیں سوسائٹیانی وجہ چہ تباہ بیت، ورنہ ہر گونڈوئے دلے توکا شوق حج موجود انت، شوق عمرہ موجود انت، ہر مسلمان بلکہ دلے توکا موجود انت۔ نوں رندا پدا مخلوقاتاں مردمانا دل پروش کناں یا بعض مردماں چہ بیہودیں گپ جاں، اڑے اے زراں کہ تو حجا خرچ کنے، غریبی ءَ را بدیش، نیزگاری ءَ را بدیش، فلانی ءَ را بدیش، فلان جاگہ مشکل والا بدیش، یعنی حج و فرض ایشر کنگ نیلیت۔ اور ایشرا چی ترغیب دنت؟ تو اے زراں کہ غریب مسکینانا دیئے، ترا چہ 1000 حجا گیشتر ثواب رسی۔ اے گپا یاد بدار کہ غریب و مسکین مدد اللہ ترا حکم دنت، اللہ رسول حکم دنت، لیکن قطعاً اشی مقصد ایش نہیں کہ تو وتی حجا مکن۔ چچو غریب مسکین آرا تو وتی حجا یلہ دیئے، تعاون کت کنے۔ دنیا توکا غریب مسکین چچو کمی، ہچ کمی نیست۔ ہر سال تو وتی زراں یا غریبی آرا بدیے، اگر 10 غریبانا بدیے، زندگی بھر تو حج مکنے، تو چوش قیامت ترا اللہ جست نہ کنت؟ بعض مردم گوشی، عید قربانی روچا چیا تو پس و گوک کشے، زراں غریبی راشن بکن بدے۔ حالانکہ اے روچانی توکا اللہ حکم ہمیش قربانی بکن۔ حج روچاں اللہ حکم ہمیش کہ حج بکن۔ ہاں، اگر یک مردمے وتی فرض حج کتا، نوں نفلی حج بابتا ہمیش کہ تو غریب مسکینانی مدد بکن بہتر۔ نفلی حج تئی سرا ضروری نہیں۔ نفلی حج ترا قیامت جست نہ بیت۔ نفلی حج بارہ ترا اللہ قیامت جست نہ کہ پرچہ تو نفلی حج نہ کتا۔